السلام علیکم دوستو، کیا حال احوال ہن؟ ٹھیک ہیوے، خوش ہیوے، خرم ہیوے؟ امید کرنا کہ تساں سارے ٹھیک ہوسو۔ تے اپݨا میزبان عباس سواگ، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل عباس سواگ دا ثقافتی رنگ۔ اڄ جیڑھا ولاگ اساں تساں دوستاں دے نال شیئر کرݨا ہے، او انتہائی خوبصورت تھیوݨ والا ہے۔ اساں اڄ ویندے پئے ہیں اپݨے جگری یار ویلے منڈے دی شادی تے۔ تے اساں ونڄ کے تہاکوں ݙکھیسوں کہ ویلا منڈا کیکوں کیکوں سݙی تے، کیڑھے کیڑھے وݙے فنکار اتھاں آئے ٻیٹھن، کتنے کتنے وݙے یوٹیوبر اتھاں آئے ٻیٹھن، تے ویلے منڈے نے خاطر تواضع واسطے کیڑھی کیڑھی شے پکائی ہوئی ہے، کیا کیا انتظامات کیتے ہوئے ہن۔ اور انشاءاللہ ولاگ بڑا مزیدار تھیوݨ والا ہے۔ ولاگ کوں آخر تک ݙکھائے اور ݙکھیسوں تہاکوں کہ ویلے منڈے دی اڄ کیویں سائی دھڄ ہے۔ ٹریفک بھلا کے دوستو، اساں ویندے پئے ہیں اپݨے مٹھے یار ویلے منڈے دی شادی تے۔ تے اساں ہݨ فتح پور چوک اچ آئے ہیں تے ٹریفک ایویں فل جام ہے۔ اساں تھئے وی تھوڑا جیہا لیٹ ودے ہیں۔ ایݙے چوک والے پاسے کریں یار، چوک ݙکھاویں۔ اے فتح پور چوک جو دوستو ہݨ نکلدے پئے ہیں تے اساں چھکی پٹی ویندے ہیں تے سوہݨے یار دی شادی تے، تے محبتاں نال سݙے ساکوں تے محبتاں نال ہی ویندے پئے ہیں۔ چوک اعظم پہنچ ڳئے ہیں ماشاءاللہ۔ دوستو، ہݨ اساں رواں دواں ہیں، سپیڈی سپیڈی رواں دواں ہیں ماشاءاللہ۔ نال اڳوں کوئی ٻئی برات لنگھدی پئی ہے۔ تے ݙیکھو اڄ اللہ پاک دے رنگ کہ ہر پاسے شادیاں دا ماحول ہے۔ اساں وی اپݨے دوست ویلے منڈے دی شادی تے ویندے پئے ہیں تے ملک رضوان دی شادی تے ویندے پئے ہیں۔ اساں ماشاءاللہ نال دوستو چوک منڈے پہنچ ڳئے ہیں۔ اساں ویلے منڈے دے شہر پہنچ ڳئے ہیں۔ اے اساں ہݨ مڑے ویندے ہیں رنگ پور روڈ تے، تے ہݨ اساں پہنچ ویسوں انشاءاللہ شادی ہال تے، تے وت تہاکوں سارا احوال ݙسیندے ہیں کہ کون کون مہمان اتھاں آیا ٻیٹھے تے کتنا وݙا فنکشن کیتا پئے ویلا منڈا۔ تے ہݨ پہنچدے پئے ہیں تے تہاکوں ݙسیندے ہیں۔ اساں ماشاءاللہ دے نال پہنچ ڳئے ہیں الجبار میرج ہال تے۔ تے اساں ہݨ گاڑی کوں پارکنگ تے لا گھنوں تے ول تہاݙے نال حال احوال کریندے ہیں سارا۔ قریبی رشتہ دار ہے، کٹھے گھر ہے۔ اے سارے دوست ہن غلام مرتضیٰ ملانا، اے شہزاد بھائی دے کزن ہن، سوتر وی لڳدے ہن تے ساݙے انتہائی پراݨے محترم بھائی ہن۔ چوک منڈے جݙݨ اساں آوݨ لڳے ہیں، اے ساݙا اوں ویلے دا دوست ہے۔ غلام مرتضیٰ بھائی، ٹھیک ہیوے؟ الحمدللہ۔ چلو، وسدے رسدے رہو، انشاءاللہ ملاقات رہسی سئیں۔ پہنچ ڳئے سئیں شہزاد بھائی دے ہال دے بالکل سامݨے تے مہماناں دی آمد شروع ہے۔ کافی سارے دوست آئے کھڑے ہن، یوٹیوبر وی کافی سارے آئے کھڑے ہن تے انشاءاللہ جوں جوں دوست آسن، سارے دوستاں نال تہاݙا تعارف وی کرویسوں، ملاقات وی کرویسوں۔ ماشاءاللہ نال حالے تک مہماناں دا آمد ہݨ شروع تھئی ہے۔ کافی لمبا چوڑا انتظامات کیتے پئے سئیں۔ ݙیکھو ہال بھرا پئے، ویٹر وی ڈھیر سارے ٻیٹھن، بوفے شوفے وی لڳے پئے ہن۔ کافی طولانی جیہا اور کافی رش کیتے پئے ہن بھائی ہوراں۔ تقریباً راؤنڈ اباؤٹ کوئی 1500 بندے دا انتظام ہے۔ اے ساݙے نال ساݙے دوست ہن، ملک منیر کھرل، کھرل عظیم توں، انتہائی شفیق انسان ہن۔ اے ساݙے بھرا ہن، اے ملک الطاف ملانا، ملک شہزاد بھائی دے چاچے وی ہن۔ ساݙے ٻہوں انتہائی محترم دوست وی ہن، بھائی وی ہن۔ ملک زبیر صاحب۔ نہیں، ہال کھلا پیا۔ پتہ ہی نہ دے۔ میں تو کیا بڑے۔ دولہا اندر ہے۔ دولہا لاسٹ ہے۔ دولہا پچھے ہے۔ آؤ بھائی۔ شہزاد بھائی دی برات آ ڳئی سئیں۔ ݙیکھو سئیں، شہزاد بھائی ہوݨی دی برات پہنچی ہے سئیں۔ اے سامݨے گݙی دے وچ شہزاد بھائی ہن۔ پچھوں والی گݙی دے وچ اپݨے عثمان بھائی۔ ماشاءاللہ، کافی ساری گݙیاں ہن۔ سارے یوٹیوبر وی اتھے اکٹھے تھی ڳئے۔ اساں ناں توں واقف ہیں، لیکن انہاں دے ناں توں واقف کوئی نہیں۔ تے ماشاءاللہ نال بڑا اچھا ماحول ہے۔ اے برات دی انٹری تھیندی پئی ہے سائیں۔ نال ڈھول دی ٹھاپ تے ڈانس کریندے پئے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے، ماشاءاللہ۔ سفر ٹھیک گزرے تہاݙا؟ وسیب دی خدمت کرݨ سانگے تلاں ڳئے۔ جی، وہ ماشاءاللہ، بس ماشاءاللہ۔ سائیڈ پہ، سائیڈ پہ۔ ماشاءاللہ نال رش ہے، ݙیہدے پئے ہو کہ انٹری تھیندی پئی برات دی، کافی سارے لوگ آئے ہوئے ہن برات دے نال، ڈھول وی وڄدا پئے، ٹک ٹاکر وی سارے آئے کھڑے ہن۔ لائٹ کتھے ہے؟ L E D, L E D, L E D لاؤ۔ فوٹو بݨا۔ ݙیندے پئے، اللہ پاک کرم کریسے۔